ماڻهو ٿا چون، ڪڏهن ڪڏهن علي روزو نه رکندو هو، اڪثر علي روزي ۾ رهندو هو. علي جي زماني جا ماڻهو ٿا چون، علي سان ملڻ ويندا هئاسين، والذين يبيتون لربهم سجدا وقياما قرآن سمجهائي پيو، الله جي ٻانهن جي نشاني، ڪڏهن رڪوع ۾، ڪڏهن سجدن ۾، ڪڏهن قيام ۾، علي جي زماني جا ماڻهو ٿا چون، اها بيشڪ نشاني اسان علي ۾ ڏٺي. اڃا وڏي آواز سان. ڪڏهن قيام ۾، ڪڏهن رڪوع ۾، ڪڏهن سجدي ۾. نماز جو ته ايڏو علي عاشق هو. اسان وٽ نماز ڪونهي، روزو ڪونهي، مسجد کان پري، ڪتاب الله کان پري، سنت رسول الله کان پري. منهنجا دوستو ۽ اسان عاشق سڏايون علي جا. 5 منٽ به قيامت ۾ علي ڀر ۾ بيهڻ ڪونه ڏيندو. سائين غلط ٿو چوان. علي ته ايڏو نماز جو ديوانو هو، لڙائي ڪندي بڪيء ۾ تير لڳو، مصطفيٰ جي غلامن چيو حيدر تير ڪڍڻ ڏي، آرو پار آ بڪيء مان، عليء چيو مان نماز پڙهان پوء تير ڪڍجو. چار رڪعت نماز پڙهي مولا علي، صحابي چون ٿا ڇڪي حضرت علي سائين قيام ۾ بيٺو، ڇڪي اسان تير ڪڍيو، هڪ پاسي کان تير ٽٽو ڀڳو، خيدر جي بڪيء مان خون پيو وهي، تڏهن بهي اسان ڇاڙي، ڇاڙ ڦلهيار ڪري حيدر جي زخم تي اسان رکي ته خون رڪجي وڃي. چار رڪعت علي نماز پڙهائي سلام ورائي پڇا ڪئي، تير ڪڍيو؟ قبلا پهرين رڪعت ۾؟ چي عليء جو الله شاهد آ ته مون کي خبر ئي نه پئي آ. هي علي جي نماز. سڀاڻي مان محمد، هي اسلام جو علم، هي اسلام جو جهنڊو، اڇن ڪارن پٽن وارو، اهو عليء کنيو هو خيبر ۾، اهو ئي جهنڊو کنيو هو مولا حسين ڪربلا ۾، جنهن سان اڇا ڪارا پڌرا ٿيا ها. هي سڀاڻ اسلام جو علم، اسلام جو جهنڊو نبي اعلان ٿو ڪري، مان محمد ان جوان جي هٿ تي رکندس، جنهن جوان جي هٿان خدا خيبر کي فتح ڪندو. سڀ صحابي موجود ٿيا. حضور نظر ڪئي فرمايو اين علي، علي ڪٿي آ؟ صحابه جي هڪ هڪ صحابي نهاريو، صحابي عرض ڪيو يا رسول الله اکيون اٿل اٿس، خيمي ۾ ستل آ. سائين فرمايو ته وٺي اچوس. علي آيو، لعاب مبارڪ کڻي سائينء عليء جي اکين تي رکي، علي ٿو چئي، حضور جو لب مبارڪ لڳي ڄڻ درد هيو ئي ڪونه. اسلام جو جهنڊو کڻي سائينء حيدر جي هٿ تي رکيو، علي اڳتي وڌ، مرحب کي جهنم رسيد ڪر. ميدان خيبر کي فتح ڪر. اڄ به خيبر جي قلعي جو ديدار ڪري آ. پٿريلي علائقو آ. اڄ به پٿر پٿر مان علي جي جرئت جي خوشبو ٿي اچي. علي اڳتي وڌيو. مرحب ميدان تي آيو. علي جي هڪل ڪئي ڪير؟ سيد علي پڇا ڪئي تون ڪير؟ چي مان مرحب ڪافرن جو شير. سيد علي چيو ته مان علي المرتضيٰ الله جو شير. مرحبا چيو تون ٻار آهين ٻار، مون سان لڙڻ جي لاء ڪو جوان اچي. مولا علي چيو اي مرحب تون بزدل آهين بزدل، آئون شير خود آهيان، مون سان لڙڻ جي لاء ڪو پهلوان اچي. تون ٻار ٿي ڪري مون کي للڪارين ٿو. مرحب تلوار جو وار ڪيو، حيدر ڍال ڏني، حضور جتي مسجد القريش آ اتي خيمو رسول الله جو هو. حضور خيمي ۾ ها، رب جي حضور ۾ هٿڙا کنيو بيٺا ها، منهنجي علي کي سوڀ ڏي فتح ڏي، هوڏي مصطفيٰ جا هٿ ها، هوڏي جنت جا در کليل ها، تڪبير جو نعرو هو، هيڏي منهنجي مرشد مولا علي الله اڪبر جو نعرو هڻي مرحب تي ذوالفقار جو وار ڪيو، مرحب ٻه ٽڪر ٿيو، علي خيبر ۾ تڪبير جو نعرو هيو، محمد خيمي جي در تي ٻڌو ته علي خيبر فتح ڪري ڇڏي. سبحان الله تڪبير مصطفي شان صحابه شان اهل بيت شان علي المرتضي تڪبير. منهنجا دوستو چريا نه ٿيو. پاڳل نه ٿيو، موت مٿان ايندو اڳتي پڇتائيندين ملاح صاحب دليل ديري وارا رڙيون ڪري چوندي ته هي مولوي سچا ها قرآن سيني سان لائي ٿو چوان هي قيامت ۾ مولوي. انشاء الله مولوي توکي قيامت ۾ علي سان گڏ نظر ايندا، حسين سان گڏ نظر ايندا، حسن سائين سان گڏ نظر ايندا، امام عباس سان گڏ نظر ايندا، امام زين العابدين سان، اصغر سائين سان، اڪبر سائين سان، علي رضا سائين سان، امام تقي سائين سان، امام نقي سائين سان، امام جعفر صادق سائين سان. اسين علي جي اولاد جا غلام هون، غلام هون، غلام هون. سبحان الله. اوهان توجه آهي؟ علي خيبر فتح ڪئي، علي جي پٽ مولا حسين ڪربلا فتح ڪئي. هي نهار مون ڏي، علي جو جنازو مسجد مان پيو نڪري. وڙي وا منهنجا ڪربلا وارا سائين. سائين آخري ڳالهه ڪري دعا ٿو ڪران. وڙي وا منهنجا ڪربلا وارا سائين. سبحان الله جو حال ئي ڪونهي. وڏي آواز سان. الحسن والحسين سيدا شباب اهل الجنه. حسن حسين جنّ جي جوانن جا سردار، اڙي ٻڌ منهنجو عقيدو، منهنجي هنن بزرگن اڪابرن جو عقيدو، حاجي عاشق جنت تي، سخي عاشق چئو جنت تي، جنت ڪهڙي؟ سائين ٻڌائيندو پاڻهي پوء سائين کان پڇي. سائين نظام کان پڇجو پوء جنت. اتي وڃجو. جنت ڪهڙي؟ ڇو ته جنت ڏاڍي وچ ۾ ملڪ ۾ مشهور. ڪن جا ٻڏي. حاجي عاشق چيو جنت تي اڙي چئو. جنت تي نمازي عاشق، روزيدار عاشق، جنت تي پر ٻڌ اسان جو عقيدو جنت عاشق اٿئي علي جي اولاد تي. وڏي آواز سان. الحسن والحسين سيدا شباب اهل الجنه، حسن حسين جنّ جي جوانن جا سردار آهن. نبي سين فرمايو پنهنجي ڌيء ڏي نهاريو، پاڻ فرمايون فاطمة سيدة النساء اهل الجنه، هنن جي ماء فاطمه منهنجي ڌيء جنّ جي عورتن جي سردار آ. نانو نبين جو سردار، بابو علي ڪل ولين جو سردار، ماء جنت جي عورتن جي سردار، حسن حسين جنت جي جوانن جا سردار، اسين انهن کي نه مڃينداسين. اسين سڀني جا غلام آهيون. چئو وڏي آواز سان، سڀن جا غلام. ڀيڄائي ٿو چئي اول اديبن ڪيو عزهما في الغار، ٻيو عادلي سينير وار، ٽيو ذي النورين ظهورين دري ٻڌي دستار، چوٿين ڪوٽ خيبر جو فتح ڪيو نروار. اهي چارئي چڱا چوڌار هئا هيڪاندا حبيب سين. وري سچل سائين حق موجود عمر جي اولاد، جو چئو يارانو نهين منيندا. مفلس تي مفعول رهيندا، ڳالهه ۾ سچي اها ڪردي، هڪ الله تينون ۾ ڊردي. هي نهاري مون ڏي، اسان جو عقيدو ايمان، ابا توجه آهي؟ هيڏي هيڏي نهاري مون ڏي، اسان جو عقيدو ايمان، صحابه جا به اسان نوڪر اهل بيتن جا به، هڪڙي اک اسان جي اصحاب محمد، ٻي اک اسان جي اهل بيت محمد. اسان جو عقيدو ايمان ڪندي ابوبڪر وڻ جي مثال، عمر سائين انهي وڻ جون ٽاريون، عثمان سائين انهي وڻ جا پن، مولا علي انهي وڻ جو ميوو اٿئي. سبحان الله جو حال ئي ڪونهي. ابوبڪر جنت جي سلسبيل واري نهر، امير عمر جنت جي زنجبيل واري نهر، عثمان جنت جي کنڊ کير واري نهر، علي انهي جنت جي حوض ڪوثر واري نهر اٿئي. ابوبڪر ڪعبة الله جي مثال اٿئي، عمر غلاف جي مثال، عثمان طواف جي مثال، مولا علي حج اڪبر جي مثال. ابوبڪر اسان جي جان، عمر اسان جي زبان، عثمان اسان جون اکيون، علي اسان جي ڌڙ جي منڍي اٿئي. سبحان الله جو حال ئي ڪونهي. وڏي آواز سان. ڪن جا مڙو غلط فهمي جا شڪار نه ٿيو. اهي به لفظ ٻڌو، اڙي ڀلايو ويندو آ ماڻهن کي دنيا جي ڪري، پئسي جي ڪري. خدا جو قسم هي قرآن آڏو آ. جي علي سان پيار آ ته پوء صديق سان پيار به ڪرڻو پوندو، عمر سان پيار به ڪرڻو پوندو، مولا عثمان سان پيار به ڪرڻو پوندو. ابا غلط ٿو چوان؟ ڳالهايو وڏي آواز سان. جي ابو بڪر عمر سان پيار ڪونهي ته علي جي محبت ڪانه ملندي، ڪانه ملندي علي جي محبت. اسين سمورن کي مڃڻ وارا. اسان جي جماعت آهي جمعيت علماء اسلام. ابا توجه آهي؟ عرض مولوي صاحب تون هر هر دليل تيري کي ٿو وچ ۾ آڻي دليل آڻ کي نه آڻ علي ايوب اسان ۾ ايتري رهي. ماشاءالله ماشاءالله ڏاڍي جو سبحان الله وڏي آواز سان ڀلي ڳالهه آ ڀلي ڳالهه آ بلند آواز سان چئو سبحان الله وڏي آواز هي دليل تيري والا علي جي عاشق آهن هي سڀ علي جا مريد آهن هٿ کڻي چئو اسين علي جا مريد آهيون اسين علي جا نوڪر آهيون علي اسان جو امام آ علي اسان جو مرشد آ وڏي آواز سان چئو سبحان الله ڪن جا مون ڏي ڪير علي مان ڳالهايان جيڪا ڳالهه به ڪئي علي خيبر ملهائي ۽ مولا حسين ڪربلا ملهائي وڏي آواز سان علي خيبر ملهائي ۽ حسين سهڻي ڪربلا ملهائي علي الله اڪبر جو نعرو هڻي خيبر فتح ڪئي مولا حسين الله اڪبر جو نعرو هڻي ڪربلا فتح ڪئي. پڇاڙي گهڙي ستين محرم کان پاڻي بند، هٿن تي تير هڻي ڇهن مهينن جي شهزادي سهڻي اصغر سائين کي شهيد ڪيو ته حسين هاڻي جهڪندو، يزيد جي بيعت ڪندو، پر واهه سيد! سبحان الله جو حال ئي ڪونهي، ٻريان به هٿ کڻي جو سبحان الله! واهه سيد! چي ظالمو! اوهان تير هڻي اصغر کي شهيد ڪيو، منهنجو اصغر جي لاء جنت جون حورون جنت جي دروازن تي استقبال لاء بيٺيون هن، ٻچا ڪهائيندم، گهر لٽائيندم، پر ظالم کي ظالم چوندس، ظالم کي ظالم چوندم، نه جهڪيو هان، نه جهڪندس.